Салом алейкум. Мехоҳед, ки самивани оригиналро дастрас кунед? Пас ба шумо самивани оригиналро тавсия метиҳам. Барои бузбала кардане дар муддати як моҳ аз 9 то 12 килограмма вазн метиҳад ва ҳамчунин гардиши хуна зиёд мекунад, беҳаракатиро ҳис намекунед ва мышцро бақувват мекунад. Марҳамат, ба мутахассисои ширкати Шифофармо муроҷиат кунед ва маълумотҳои бештарро дастрас намоед. Хушхабар барои ҳамаи шумо: авиакассаи Ҷамшед барои шумо имконияти калон медиҳад. Куҷое ки сафар карданӣ ҳастен, шумо метавонед, ки аз хона набаромада, бо тариқи телефон билетҳои арзонро харидорӣ намоед ва инчунин аз номи шабакаи Ҳоҷи Мирзо гап занед, барои шумо тахфиф карда мешавад. Маълумоти бештар ба рақамҳои рӯи экран буда тамос бигиред. Барои шумо сафари хуб хоҳонем. Як рӯз, мегӯяд, пайғамбари Худо дар масҷид, тамоми мардум дар атрофаш ҷамъ буданд ва Расули Акрам болои минбар баромадагӣ буд ва мардума аз Худо ва аз пайғамбари Худо хабардор мекард, аз қиёмату аз гур мардума метарсонид. Усома мегӯяд, ман дар як гӯша ҳам будум ва нигоҳ кардум, ки тамоми мардум дар гирья ҳастанд, ҳама гирья дорад, ҳама аз гур метарсад, аз қиёмат метарсанд, обҳои чашмшона дошта наметонанд. Усома мегӯяд, ман ҳар чӣ ки мекардум, оби чашмам намерехт. Аз ин кирдори худам нохуш шидам, ки чаро ки оби чашми ҳама мерезад, лекин оби чашми ман намерезад. Маҷлис тамом шуд, танҳо назди пайғамбари Худо омадам. Матни ҳадис ҳам та ҳаст: «Я Расулуллоҳ, ашку илайка мин ҷамуди лайн». Усома мегӯяд, омадам наздаш, гуфтам: «Пайғамбари Худо, як шикояте дорам». Гуфт: «Чӣ шикоят дорӣ?» Шикоятам ҳамин аст, ки чашмҳои ман ях кардагӣ ҳаст. Ҷамуд ин аз калимаи ях аст. Чашмҳои ман ях кардааст, ҳар ҳаракате ки мекунам, аз дохилаш об намеброяд. Расули Акрам, чӣ ҳолат бошад? Пайғамбари Худо чӣ кор кардан? Мегӯяд Усома, мегӯяд: «Вазаа ядайҳи ала садри», дастша, мега, пайғамбари Худо овард, болои синаи ман да гузошт ва чӣ гуфт? Гуфт: «Ухруҷ ё адуваллоҳ», э душмани Худо, аз дили Усома берун шав. Ба муҷарраде ки, мега, ин сухан аз забони пайғамбар баромад, «Э душмани Худо, аз дили Усома берун шав», сумма баккайту, оби чашмам дигар дошта нашуд, оби чашмам ҳамта рехтан гирифт. Мегӯяд, гуфтам: «Расули Акрам, ин сабаб дар чӣ буд? Дар дили ман чӣ буд, ки ту гуфтӣ: „Душмани Худо, аз дили Усома берун шав"? Чӣ буд дар дохили дили ман?» Расули Акрам чӣ гуфтанд? Усома, гуфтанд: «Ҷамуду лайн мин қасвати қалбик». Ин чашме ки аз ту ях кард, обаш ҷорӣ нашуд, ин аз сабабаш ин аст, ки, Усома, дили ту сиёҳ шуда буд. «Инна абъаду ннаси мин Аллоҳ алқалбу лқоси». Пайғамбар гуфтааст: ба дурустӣ, ин ки дуртарини мардум аз Худо кӣ ҳаст? Ҳамон шахсе аст, ки дилаш сиёҳ аст. Усома ҳайрат дамонданд, гуфтанд: «Расули Акрам, ман панҷ вақт намоза бо ҷамоат мехонам, ман Худоро мешиносам, ин сиёҳӣ аз куҷо пайдо шуд?» Расулуллоҳ гуфтанд: «Қасвату қалбик мин касрати зунуб». Ин сиёҳии дили ту, Усома, гуфт, аз бисёрии гуноҳи ту пайдо шуд. Ту гуноҳро бисёр кардай, ту нофармонии Худоро шояд дар пинҳонӣ бисёр карда бошӣ, ки ин дили туро сиёҳ кардааст. Расули Акрам мегӯяд: «Ин алабд иза азнаба замбан كانت نكتة سودا في قلبه، فإذا تاب سقل منها، فإذا زاد زادت». Ин Абу Ҳурайра ривоят мекунад ҳадиса. Чӣ гуфт аз пайғамбар? Гуфтааст вақте ки агар бандаи муъмин гуноҳ мекунад, Худованд ба манзалаи як нуги сӯзанворӣ дар болои дили ӯ як нуқтае мегузорад. Вақте ки агар банда пушаймон шуд аз гуноҳ, сақала минҳа, Худо дарҳол ӯ нуқтаро дур мекунад. Фаиза зада, лекин нотарсона бо гуноҳро давом дод, задат, Худо нуқтаи сиёҳро зиёд мекунад. Яъне дил аз гуноҳи бисёр сиёҳ мешавад. Дар давом пайғамбари Худо чӣ гуфт? Гуфт медони Усома ки гуноҳи бисёр аз чӣ пайдо мешавад? Ба чӣ сабаб банда гунаҳгор мешавад? Ба чӣ сабаб? Усома савол кардан, гуфт касрату зунубик мин нисёни лмавт. Медони, гуфт Усома, бисёрии гуноҳи ту, гуфт Усома, пайдоишаш аз ин аст ки ту марга фаромӯш кардӣ, ту мурдана фаромӯш кардаӣ. Ту аз ин бехотир ҳастӣ ки ту болои пот ҳаракат дорӣ, имрӯз тани сиҳат дорӣ, локин дар пеш марг мунтазири туст. Ту аз марг фаромӯш кардӣ. Ҳазрат гуфтанд Расули Акрам, баҳри чӣ ман марга фаромӯш кардам? Чаро ин тавр шуд? Расулуллоҳ гуфт ки мин тӯли ламал, зеро ки дар дили ту орзу бисёр аст. Ту нақшаҳои бисёр ки дар дил дорӣ, орзуҳои бисёр ки дар дил дорӣ, аз ин хотир ту марга фаромӯш мекунӣ. Дар асл он орзу умедҳое ки дар дили мо ва шумост ки соли оянда фалон корро анҷом метум, соли ояндаш фалон корро анҷом метум, ино орзуҳое ҳастанд ки мо ва шумо фақат ҳамун сола мунтазир ҳастем. Омадани марг аз хотири мо ва шумо дур мешавад. Дар давом Расули Акрам гуфтанд медонӣ ки орзуи бисёр аз чӣ пайдо мешавад? Усома гуфтанд на, ё пайғамбар, ба илми Худо ту Худованд доност, аз чӣ орзуи бисёр аз чӣ пайдо мешавад? Расулуллоҳ гуфтанд мин ҳубби дунё, аз муҳаббати дунё орзуҳои бисёр пайдо мешавад. Одам дунёро дӯст бидорад, муҳаббат дар дилаш бисёр мешавад. Муҳаббати дунё дар дилат ки ғалаба кард, орзуҳои бисёр дар дили ту пайдо мешавад. Ва Расулуллоҳ дар охир гуфтанд, Усома гуфтанд, аз ин рӯз эътиборан дили ту ку соф шуд, дили ту тоза шуд, валокин раъсу куллу хатия ҳуббу дунё, сари ҳамаи хатоиё, гуфт Усома, бидон ки дӯст доштани дунё ҳаст. Касе дунёро дӯст медорад, охирата бад мебинад. Касе ки дунёро дӯст медорад, мурдана бад мебинад, қабра бад мебинад. Ин чи аст? Ин нишонаи ӯ ҳаст ки ин одам муҳаббати бар дунё дорад. Фикр мекунад ки дар дунё ман абадӣ ҳастам. Як тасаввур намекунад ки Расули Акрам куҷо шуд. Як тасаввур намекунад ки беҳтарин баъди Расули Акрам Абубакри Сиддиқ куҷо шуд, Умар куҷо шуд, Усмон куҷо шуд. Инҳоро фикр намекунад. Марра Мусо алайҳи салом бираҷулин ва ҳува ябки ва раҷаа ва ҳува ябки. Ғазолӣ мегӯяд дар китобаш ки рӯзи ҳазрати Мусо бар кӯчае гузар кард. Сабаби муҳаббати дунёро бибин ки чӣ мукофот бар одамоне ки ба дунё муҳаббат доранд, Худо чӣ мукофотшон метад. Ҳазрати Мусо мега гузар кард бар як кӯчае, нигоҳ кард як ҷавон ба чунон гирья дорад, ба чунон гирья дорад. Мусо дар ҳайрат монд ки ин чӣ гуна бандаи гунаҳгор бошад. Рафт, мегӯяд, баъд аз байн соате гузашт, Мусо боз бар ҳамун роҳ гашт, нигоҳ мекунад ки боз ҳамун ҷавон дар гирья ҳаст. Ҳазрат гуфтанд илоҳӣ абдука ябки мин мухофатик. Худоё, гуфт, ин бандара ман нигоҳ кардам, соатҳост ки гирья мекунад, ин бандаи ту аз ту метарсад, Худоё мағфиратш кун. Локин аз ҷониби Худо чӣ омад? Мусо лав сола димоғуҳу маа думӯи айн ورفع يديه حتى يسقطا لم اغفر له. موسی گفت اگر همین بنده که گریه دارد، اگر چنان گریه کند که چشمش قاق شود، چنان گریه کند که از سیلابه آبش همه بینیش شسته ببرد، چنان گریه کند و چنان دستهاش بردارد که دستهاش از ساعتهای دراز قاق شود، لم اغفر له، او را من مغفرت نمیکنم. موسی در حیرت ماندند، الهی این چگونه گناهگار باشد؟ خداوند گفت این گناهگاریش همین است که هو یحب الدنیا، این دنیا را دوست می‌دارد. این دستهای برداشتهش، چشمهای پری آبش، اینوش که عبادت است، لیکن در دلش محبت دنیاست. لم اغفر له، من را مغفرتش نمیکنم. این سبب چی است؟ سببی که محبت دنیا در دل ما و شما جایگیر می شود. جبرائیل خدا روان کرد برای نوح. حضرت جبرائیل آمدن، حضرت نوح در بیابان بودن. و قال نوح یا نبی الله یا اطول الانبیاء عمرا، ای نوح تو از همه درازترین از روی عمر در بین پیغمبرها تو هستی، 1050 سال عمر دیدی، تو از همه در عمر دراز در تو بود. کیف وجدت دنیا، کیف وجدت دنیا، بر من یک قصه کن که تو 1050 سال زندگی کردی، این دنیا را چگونه یافتی؟ قال یا جبرائیل وجدت دنیا کدار لها بابان دخلت من احدهما و خرجت من الاخر. یا جبرائیل گفت من دنیا را گفت به منزله یک خانه که دو در دارد به همون منزله یافتم، از یک در داخل شدم، از در دیگر بیرون شدم، 1050 سال گفت به همین منزله یافتم. بین 1050 سال به منزله یافتم که از یک در داخل شدم به در دیگر بیرون شدم. خدا رحمت کند مولوی را میگوید به وقتی قبض گفت عزرائیل ای نوح کشم از قالب تو این زمان روح، چی دیدی در جهان از عشرتی خیش؟ تو چی دیدی؟ گفت چگونه یافتی این داری دون را که دیدی بزم و چرخ و نیل گون را؟ مولوی میگد حضرت جبرائیل سوالش کرد دنیا را چگونه یافتی؟ تو گفت یک تبدلات دنیایی را دیدی، دنیا یک بار زیر آب ماند، چگونه یافتیش؟ حضرت چی گفتن؟ بگفتش یافتم چون قصر دو در، شدم داخل ز یک خارج ز دیگر، ندیدم هیچ چیزی را به عالم، نخورده خشک و لب زین پاک کشیدم، به دستم از گرفتن نیست رنگش، به دندانم ز خوردن نیست رنگش، گذشت چون خواب چون خیال، به خاطر نیست جز رنج و ملاله. مثل یک خواب، مثل یک چشماقه که میزند نابود میشود، هم تا میگه گذشت، به غیر رنج به غیر مشقت هیچ چیز در خاطرم نیست. همین دم دانم و این سختی جان، به فضل حق شود این مشکل آسان. همین زمانی که الحال تو آمدی و جبرائیل و عزرائیل می آید قبض جان من میکند، در همینش من در اضطراب هستم که چگونه جان من بر حق تسلیم میکنم. همینش البته پیش راه مرا گرفت است، دیگر دنیا در نظر من هیچ چیز چگونه گذشت خود درک نداشتم. از این خاطر مولوی میگد نظر اول به حال پیش و پس کن، پس از وی دولتی فانی هوس کن. اول یک گرد اطراف تماشا کن، یک تاریخ دنیا را بخوان، بعد از آن محبتی بر دنیا میبندی یا نمیبندی، این به عقل تو وابسته است. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. البته این پیش سخنی که بر شما کردم این درباره آن است که ما و شما امروز کار دنیا، مشغولیت دنیا ما و شما را به خودش مشغول نکند، ما و شما را به خودش جلب نکند، بلکه ساعت عبادت خدا را ما و شما فراموش نکنیم. در اون ساعتهایی که عبادت خداست ما و شما مشغول کار دنیا میشیم. این دنیا همان دنیایی هست که تمام پیغمبرها را نوبت به نوبت چکار کرد؟ جواب داد. تمام عزیزان خدا را جواب داد، بر هیچ کدام او رحم و مشقت نکرد. این هم تا دنیا هست. رسول اکرم میگه لو تعدلوا مثل جناح بعوضة ما سقا کافرا منها شربة ما. خدا میگه که همین دنیا با چنان یک مخلوق بد دیده شده است در نظر من کی اگر همین دنیا قدر یک پری پشه در نزد من قدر می داشت، این کافرایی که امروز منکر خدا هستند، منکر قرآن هستند، من نمیگذاشتم که اینها یک قطره آب از این دنیای من بخورند. لیکن این دنیا در نزد من قدر ندارد، قیمت ندارد. برای همین هر کسی که هر کاری میکند کردن بگیرد، مگر از اونها من چیکار میکنم؟ جزای اعمالی که در دنیا گذرانیدن از اونها من طلب میکنم. به گورستان گذر، یک دم نظر بر اهل حسرت کن. سری حسرت پیچیدن در چاک گریبانی، به تاج و تخت و آب و رنگ این فانی چی مینازی که بعد از مدت اندک به خاک دهر یکسانی. گذر از آب و رنگ و دون، بینای خانه دین کن. جهان ناید به کار، اما به کار آید مسلمانی. این جهان به کارت نمیاد، بلکه به کار تو چی میآید؟ این توشه و این مهنتی که تو بهر اسلامت کرده است، اینها البته بر تو دستگیر میشوند. موعظه ای که الحال بهر شما آماده کردیم این درباره مرگ است. ما و شما باید بدانیم که مرگ اولا چی هست و چگونه به سر بنده مؤمن حمله ها دارد. میخوام این آغاز موضوع را از یک غزل از مسکین شاهانی هست بر شما افتتاح کنم. بسم الله الرحمن الرحیم. این سینه ها بریان گشت از دست کی؟ از دست مرگ. این سینه ها بریان گشت از دست کی؟ از دست مرگ. این دیده ها گریان گشت از دست کی؟ از دست مرگ. ما را غضب کرده خدا، ما را غضب کرده خدا، از دوستان خود جدا. هستیم غریب و بینوا از دست کی؟ از دست مرگ. در دشت ها آواره ام، در دشت ها آواره ام، چون غنچه صد پاره ام، خود بنده بیچاره ام، از دست کی؟ از دست مرگ. من زهرها نوشیده ام، من زهرها نوشیده ام، چشم از همه پوشیده ام، زهراب غم نوشیده ام، از دست کی؟ از دست مرگ. گلگون قبا پوشیده ام، گلگون قبا پوشیده ام، سر در کفن پیچیده ام، دریا صفت جوشیده ام، از دست کی؟ از دست مرگ. هر دم ز من فریادها، هر دم ز من فریادها، فردا بگویم دادها، من میروم از یادها، از دست کی؟ از دست مرگ. مسکین سخن کوتاه کن، مسکین سخن کوتاه کن، برخیز و عزم راه کن، یا شکوه بر الله کن، از دست کی؟ از دست مرگ. از دست کی؟ از دست مرگ. حضرت گفتند ای مسکین از جای خود بخیز و این نظم و غزل خود کوتاه کن، زیرا که شاید که بالای همین کتابت غزل باشه که همون مرگی که تو یادآوری داری بالای تو حمله کند، زیرا تو نمیدانی که مرگ در کدام ساعت بالای تو می آید. البته به البته بچه عمر عبدالله خدا رحمت کند عمر با همراهی این بچهش، اخذ رسول الله صلی الله علیه و سلم بمنکبی، روز رسول اکرم از سر شانه من داشت و چی گفت؟ و قال یا ابن عمر، ای بچه عمر، کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل. بچه عمر، من بر تو نصیحت میکنم، نصیحت من همین است که در دنیا مثل غریب باش، او عابر سبیل، یا مثل که یک آدمی که از راه گذرانده هست و میرود راه را تمام میکند، مثل همون باش. در دنیا خطا یا رونده راه حس کن یا مثل یک غریب حس کن. حضرت وقتی میگه این نصیحت من گرفتم، و کان ابن عمر، و دائم همین بچه عمر چی میگفت؟ مردم میگفت اذا امسیت فلا تنتظر صباح و اذا اصبحت فلا تنتظر مساء. ای مردم، من از پیغمبر خدا یک نصیحتی گرفتم که بر شما خلاصه او را میگم. خلاصه این نصیحت پیغمبر این است که اگر شما در بیگاهی قرار داشته باشین، نفس خودتان تا سحر مهلت نتین. اگر بیگاه شما زنده باشین، شما 100% باوری نکنین که شما تا سحر زنده میمانین، همچنان باوری در دلتان پیدا نکنین. و اذا اصبحت، وقتی که اگر سحر شد تو از خواب خیستی، فلا تنتظر مساء، تا بیگاهی را جان خود مهلت نتی، تا بیگاهی را باور نکن که من زنده هستم، بلکه چیکار کن؟ خذ من حیاتک لموتک و من صحتک لسقمک. حضرت نصیحت کردن ما و شما را که از این خاطر این حیاتی که بالاش مرگ هجوم دارد از دست شما میگیرنش، از این خاطر برای روز مردنتان این حیات غنیمت بشمارین و این تن صحتی که قدم زنان به مسجد دوان دوان میآیین، این تن صحت هم غنیمت بشمارین برای روز چی؟ برای روز مرگتان. از این خاطر مسکینم گفتن تیزتر غزل بود کن، شاید که این مرگ نامعلوم است که این ساعت بالای من میاد یا ساعت دیگر. مرگ خود چی معنا دارد؟ مرگ در قرآن به نام موت، موت ذکر می شود که ترجمه فارسی زبان ما و شما موت این خود مرگ می دهد. مرگ چی معنا دارد؟ مرگ معناش همین است، هر جا که سری خود پیش کرد اونجا بالای چیزی که اگر هجوم کرد اون چیز ناپدید و اون چیز از بین دور می شود. این مرگ هم تا مخلوقی هست که اگر بالای ما و شما که هجوم میکرده است، ما و شما را ناپدید و از بین می برده است. این معنای موت است، این معنای مرگ است. خدا در قرآن شاید ده ها جا، شاید زیاده از ده ها جا بر ما و شما تذکر میدهد، به ما و شما یادآوری میکند از موت، که من اولا افتتاح سخن ما میخوام از ترجمه آیت ها بر شما برسانم. نظر به سوره عمران میکنیم، آل عمران. اعوذ بالله من الشیطان الرجیم. کل نفس ذائقة الموت. تمام آن چیزی که صاحب روح است، صاحب جان است، صاحب حرکت کننده است، خواه از جنس آدم است، خواه از جنس جین است، خواه از جنس فرشته است، عاقبت مرگ را میچشد. این یادآوری خداست بر ما. هر کی آمد به جهان اهل فنا خواهد بود، و باقی است خدا خواهد بود. بجز خدا دیگر هیچ زیر روح در روی دنیا باقی نمیماند. فقط و فقط دنیا از خدا بود و باز به سوی خدا رجوع میکند. سوره نحل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. خدا در سوره نحل چی میگه؟ فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. وقتی که اگر اجلهای شما، مرگ بالای شما که آمد، لا یستأخرون ساعة ولا یستقدمون، هیچ کس حق ندارد این مرگ که من فرستادم او را یک ساعت یا پیش پرتاید یا یک ساعت قفاش پرتاید. هیچ کس حق ندارد.